በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ክርስቶስ ተንሥአ እሙታን በአብይ ኃይል ወስልጣን አሰሮ ለሰይጣን አግዓዞ ለአዳም ሰላም ሚእዜሰ ኮነ ፍስሐ ወሰላም መጀመሪያ ለተኹሉ ዝኽእል ልዑል እግዚአብሔር አምላኽና ነዛ መዓልቲ እዚኣ ባሪኹ ቀዲሱ ንዝሃበና ክብርን ምስጋናን ውዳሴን አምልኾን ንዑ ይኹኖ እንኳዕ ድማ ናብ ብርሃነ ትንሣኤሁ ብድሓነ ሰላም አብጽሐና ከም ዝፍለጥ እዚ ዘለናዮ ሰሙን ዘመነ ትንሣኤ ወይ ድማ በዓለ ትንሣኤ ተባሂሉ እዩ ዝጽዋዕ እዚ ዝሓለፈ ካብ ሰንበት ክሳብ ዝሎም መዓልቲ ሰንበት እዚ ድማ ነፍስ ወከፍ ዕለታት ነናይ ገዛ ርእሰን ታሪኽ ዝሓዛ ኮይነን እዛ ዕለት እዚኣ ድማ ዳግማይ ናይ ዕለተ ትንሣኤ ዳግማይ ትንሣኤ ተባሂላ ትጽዋዕ ምናልባት ቃል በቃሉ ነቲ ዳግማይ ትንሣኤ ክትርጎም ከሎ ካልኣ ግዜ ከም ትንሣ እዩ ዘሰምዕ እንተኾነ ግን ክርስቶስ ናብ ሰንበት ዘውግሕ ድሕሪ ናይ ሰለስተ መዓልትን ሰለስተ ለይትን ኣብ ከርሰ መቃብር ምጽናሕ ብሰንበት መዓልቲ ብዕለተ ትንሣኤኡ ትንሣኤኡ ፈጺሙ ስለዚ እዚኣ ዕለት እዚኣ ንምንታይ እያ ዳግማይ ትንሣኤ ተባሂላ እንተደኣ ኢልና ምናልባት ኣቐዲሞም ክርስቶስ ድሕሪ ትንሣኤኡ ዝተገልጸሎም ሐዋርያት ነሮም ክርስቶስ ድሕሪ ምትንስኡ ድማ ክርስቶስ ዘይተገልጸሎም ሐዋርያት ነሮም ስለዚ እቲ ታሪኽ ኣብቲ ወንጌል ዮሐንስ ኣብ ምዕራፍ 10 ፍቕዲ 24 ከም ንረኽቦ ብዛዕባ ናይ ሐዋርያ ቶማስ ማለት እዩ ሐዋርያ ቶማስ ንጎይታ ድሕሪ ትንሣኤ ኣይረኣዮን ንጎይታ ድሕሪ ትንሣኤ ኣይረኣዮን ስለዚ ሐዋርያት ከም ዝተንስአ ኣብ ዝተፈላለየ እዋን ኣብ ዝተፈላለየ ግዜ ድማ ክርስቶስ ከም ዝተገልጸሎም ነጊሮም እዮም ግን እንተኾነ ሐዋርያ ቶማስ ነቲ ንሳቶም ዝበልዎ ከኣምን ኣይከኣለን ከኣምን ዘይምኽኣሉ ምኽንያት ድማ ትዝዓበየ እንታይ እዩ እንተደኣ ኢልና ኣብ መጻጽኣ ሓረግ ትውልዱ ናቱ ካብ ዘርእናይ ሰዱቃውያን ስለ ዝነበረ ዓሌቱ ወገኑ ሰዱቃውያን ድማ ብትንሣኤ ሙታን ዘይኣምኑ ሰባት እዮም ነይሮም ስለዚ እሱ ስለ ዝኾነ ምናልባት ቶማስ ጽባሕ ትንሣኤኡ እንተዘይርኡ ክርስቶስ ከምዚ ተንስአ ከረጋግጽ እንተዘይክኢሉ ኣብ እምነት ኣቦታቱ ኣብቲ ዘጽንሕሉ ብጥርጥር ክነብር ይኽእል እዩ ስለዚ እዚ ከይከውን ምእንቲ ሐዋርያት ከም ዝተንስአ ዋላ እንተነገርዎ ምእማን ስለ ዝኣበየ ምቕባል ስለ ዝኣበዮም ግድን ኣነ ኸይረኣኽዎ ብዛዕባ ዝትብልዎ ዘለኹም ነገር እንታይ ገብር ኣይክእልኒ ክዛረብ ኣይክእልኒ ስመይ ሐዋርያ እዩ ከምቲ ጎይታ ሓደራ ዘሰከመኒ ድማ ቃል ወንጌል ንሙሉእ ዓለም ክሰብኽ ክምህር ኢሉኒ እዩ እንተኾነ ግን ኣነ ክሰብኽ እንተደኣ ኮይነ ሰሚዐ ጥራይ ዘይኮነ ዝረኣኽዎ እውን ምስ ምስማዕ ወሲኸ ክሰብኽ ስለ ዝግባኣኒ ጎይታ እውን ከምቲ ንደቀ መዛሙርቱ ናይ ዮሐንስ እቲ ኣባይ ዝረኣኽሞን ዝሰማዕኽዎም ስለ ዝበሎም ልክዕ ቶማሱን ብተመሳሳሊ እንታይ እዩ ገይሩ ከይረኣኽዎ ኣይኣምንኒ ኢሉ ስለዚ እምበኣር ኣብ ከምዚ ኩነታት እንከለዉ እዩ ክርስቶስ ኣብ ዕፁ ገዛ ዝተገልጸሎም ብድሕሪኡ ንቶማስ እንታይ ኢልዎ ነዓ ኢልዎ የእዳወይ ሽንካር እዳወይ ረኣዮ እዳውካ ድማ እስከ ቅርቦ ናብ ዝጎነይ ከዓ የእትዎ እዳወይ ድማ ድሃስሶ ኢልዎ ስለዚ ንምንታይ ኻ ተጣራጣሪ ዘይኣማኒ ትኸውን ኣፍታ መወዳእታ እንታይ ኢልዎ እቶም ከይረኣዩኒ ከይረኣዩ ዝኣምኑስ ብፁዓን እዮም ዝበሎ ኢሉ እዩ ነጊርዎ ስለዚ እምበኣር ቶማስ የእዳው ጎይታ ዳሲሱ
كم تستبهلو دما أبغونو يقداو بمئتاو تنساء كريستوس الرجاجيزو إذا مسر رجاجز أها نبتز تمدبلو بتسوس تمدبلو بوتا هاجر سبكتو أبهند إنيرو أبهند شيخا بزح تأمر كم زجبرة قالوا خا يمسكري سلازم بقر كبرات مؤمنان هزبك زي أبيهر كابزن يا بونا حواري توماس انتاينا نمهر كل جزء قال أملاخ بمؤمن قال أملاخ بمسمع نزل سمع خاي ودما كم زخون جيركا مقبلن مؤمنن تزبلتن زعبين نجاري أنت زي كوينو كل جزء بأن سمعوا نجار نتعرات أرنت خوينا قال أملاخ كوينو بزبولو كميلو يخون إلنا نحسب انت دا أخوينا جنا أبهيوتنا هواريا توماس أبتقدمو قد ممرأيو زنبرو زنبر نايت ارت زمن نايت ارت جزء ناي مترت أوان ننبر علينا مالتيو سلازي كاب هواريا توماس نمهارو نجار انتايو حدا فقر كريستوس كم زنبرو ما نم زي سحتوي أملاخو فتوهم زنبره نا أملاخو خمز فتو ولا حدا زت أراتر نجار أي نبره جنكا نساتهم تنسي ولا أنت بلو بإمنتك قبلوا إنيرونه تنسائي مغنياتو أبزت فلالي أوان ودسبك سكال مخانو تسقيلو كموت مخانو أما بس هالساي معلتي كموتات كمز تنسخها بقال سميعيه كاب كريستوس تماهيريه سلازنا تستمهروا كل جزين تاي قبرون يرو بإمنت هاي تقبلون يتأرات أرنيرو كيرأهو أي أمني يبلنيرو جناب تحت انتايلو توم كيرا أيوز أمنوسي بصواني يوميلو توم كيرا أيوز أمنو بصواني يوم سلازن إحنا خا كل زبها لنا نجاركا بإمنت كنقبل هي أبغزي أبهر وهبتات أبغزي أبهر كل جزء حنت خي قدله قبل علينا بتنسو زدلي متن بتنسو زحسبه متن بو ودليتاتنا خمزم مالالنا أبغزي أبهر كنت أراد أراي جبأنان تتأراد أرتخن كون أي جبأنان أب إمنتناون دوخون خون ندابلنا خن مالالس يبلنا مخنياتو بتصقنا بإمنت يركبي بإمنت منجست سمايات يركبي أبونا أبراهام كو أبونا أبراهام سلازا آمنة صدق تقوص يرولو تباهيلو مؤمنو انتاي ينيرو مؤمنو خا وصا بيت أبوخان أديخان حديقا خيدنا بتا أنا زارئيكا مستبهالة بؤون صدرو حديقو عدو حديقو نبرتو حديقو يونا أملاخ سعيبو أملاخ زرعي وبوتا زحبورو بوتا هوسيو سلازن احنا خا كوران مؤمنان هزبك زي أبهر كله جزء كل من كلنا كنسأل خلنا كم توانجيلاو ماركوس زبالو انتاوي إلو زدل خايو نجارسي كم زير خب كايو غيركا تقبله كوم غيركا امني إلو سلازي كله نجاراتنا نحناون نابك زي أبير كنقرب كلنا بإمنات زي أبير زقبرو نجار كله فتصم مخانو فليتنا فتصم مخانو تردينا نخلو نجار دما بإمنات كنقبلو يزقبأنا آمن تنبر تتأرات أرتي كنكون أيقبأنا سلازي زعلت زيا داغماي تنسى استباهلت الله كريستوس داغماي نتوم أقدمو زي تقل صلوم كمن نبعال توماس هواريا داغيمو نعاقتهم كقل صلوم سلازقبأ صباحون مسخاخر سلازخونو كمسكرو خلو دما زرعيون سمعون بخلو أب كلو وجن نايزا عالم نايزا مدرزئة كمسكرو سلازلومي كريستوس داغماي تقليص الله ممو بزي مخنيات كا قدست بيت كريستياننا كل سرعتا زعلت زئة لكع خمتا كريستوس تسألا إلى تسنبت لكع كم تنسائي غير دما زيادة تخبرن كل جزء أبيت كريستياننا بناية تنسائي لك عقباب كا كل سرعات بو يفتسم
ማለት እሞ እግዚአብሔር አምላኽና እምነት ንዝጎደለና እምነት ክምላአልና እምነት ክውስኸልና ፈቃዱ እሞ ነቶም ተጣራጠርቲ ነቶም ብክልተ መንገዲ ንኸይድ ነቶም ክልተ ልቢ ሒዝና እንነብር ሰባት ድማ ኣብ ሓደ መንገዲ ኣጽኒዑ ኣብ እምነትና ኣጽኒዑ بسلام كمبرنا أو دأمتنا خبارخلنا نجزي أبير أملاك قدوس فقادو يخونلنا سمعنا يو استمهرنا يو خاء أبلدنا يحضر